اچھا، تے ویورز، میکوں ہک ٻئی ڳالھ ݙساؤ، ٹھیک ہے نا؟ اے ہݨ اساں ککڑی جھلی پئے نا، ککڑی نال کوئی فائدہ تھیندے؟ کمنٹ باکس لازم ݙساوݨا، ٹھیک ہے؟ ککڑی جو جھلی پئے ہیں، انڈے والی ککڑی ہے نا، کوئی فائدہ تھیسی؟ انڈے دی قیمت تہاکوں پتہ ہے، پیسہ نہیں اڄ کل۔ تے میرے خیال وچ ہݨ، پہلے تے وکدا ہئی 50، 60 دا، ہݨ میرے خیال وچ 30، 35 دا ہوسی، 40 دا ہوسی۔ تے کیا کوئی فائدہ تھیندے انڈے دا؟ ݙیوائے حال۔ اے ککڑی تے اساں جھلی پئے ہیں، اے جے تاں کجھ کٹھیاں تھیاں کھڑن، باقی ایݙے اوݙے کھنڈیاں پھنڈیاں ہوندے نال، او ایݙے اوݙے کیڑے مکوڑے کھاندیاں ہوندے۔ بارش دا موسم ہے نا، ایݙے اوݙے۔ تے تساں ݙیوائے حال میکوں، مشورہ ݙیوائے، مشورہ۔ ککڑی نال کوئی فائدہ تھیندے؟ کوئی فائدہ ہے؟ کوئی ہے کاروبار یہ جی؟ ݙسائے، ککڑی جھلے بندہ۔ باقی ݙٹھا ونڄے تے ککڑی وی مہانگیاں ہن۔ ککڑی وی ٻہوں مہانگیاں ہن۔ تو فائدہ وی تھا نہیں لڳدا، پتہ نہیں لڳدا فائدے دا وی، کیونکہ ککڑی مہانگیاں نا، ول تے بندہ کوئی کم ہی نہیں کرنا۔ اڄ کل تو ککڑ وی 2000، 2500 دی پئی کھڑی ہے۔ اے حال ہے سئیں ساݙے ملک پاکستان دے۔ اللہ پاک مہنگائی کوں گھٹاوے۔ تے تہاکوں ݙکھا ݙیوں ایݙا اندروں مطلب ماحول، پاݨی جیڑھا کھڑے پیا، بارش آندی کھڑی ہے۔ تے وچ بارش دے ویڈیو بݨیندے ودے ہیں۔ ٹھیک ہے۔ تے ایݙے ککڑی کوں وی داݨے پاݨی سٹ ݙتا اندر۔ تے ڄلدے ہیں ہݨ اُݙے اندروں کھجیاں دے وچ، تہاکوں ݙکھیندے ہیں تھوڑا ٻہوں ماحول۔ بارش کیونکہ چنڳی آندی پئی ہے، ول پھس ویسوں۔ انہاں تے ودوں فائدہ کینی۔ ٹھیک ہے، ویڈیو تے ہݨ ساݙی ماشاءاللہ وائرل تھئی ویندی ہے، لکھاں ملین ویوز آئے ویندن۔ تے بارش دے وچ پھسݨ فائدہ کینی، کیونکہ ویڈیو تے ساݙی اونویں وائرل تھئی ویندی ہے۔ اللہ پاک خیر کرے، خیر ہوئے۔ سمجھدار ہی وے تساں آپ میرے ویورز، نہ ہی تساں اونویں شیئر وی کر چھوڑیندے وے ہر بندے دو۔ ماشاءاللہ، کوئی ویڈیو اپلوڈ تھیوے، ویڈیو اپلوڈ تھیوݨ دے بعد لکھاں ویوز آئے ویندن۔ ہیں؟ لکھاں ویوز آئے ویندن۔ تہاݙی کمال مہربانی ہے، تساں لکھاں ویوز میری ویڈیو تے آنویندے وے۔ باقاعدہ تہاکوں ݙکھا ݙیواں ایݙے کوں۔ میں آکھیا میں اپݨے ویوراں کوں زوم کر کے ݙکھاواں چا کہ بارش وسدی دے وچ ویڈیو بݨاندا کھڑا ہاں، تاکہ تہاکوں وی نظر آوے پاݨی دے اُتے جیڑھے قطرے ڈھاندے پن نا بارش دے۔ تے او تہاکوں ݙکھاوݨ واسطے ہی میں زومنگ کیتی ہے۔ کیا مشورہ تہاݙا؟ ڄلوں چھوٹے کھجیاں نوں، تہاکوں اتھاں وی ݙکھاواں، پاݨی کھڑے یا کائنا؟ اتھاں میکوں لڳدا ہے جیویں ہے کہ پاݨی اتھاں ہوسی کائنا، ول وی ڄلدے ہیں، تہاکوں وی ݙکھیندے ہیں، آپ وی ݙیکھدے ہیں۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، کیونکہ چھوٹیاں کھجیاں نہ اتھاں او چھڑیاں ہک ٻئے دے نال ٹچ می ٹچ ہوئیاں۔ ٹھیک ہے، ٹچ می ٹچ ہوئیاں تے پاݨی تل نہیں رہنا زیادہ۔ تے ولا وی مزید ڄلدے ہیں، ݙیہدے ہیں ڄل کہ جیویں اتھاں وݙے کھجیاں دے وچ پاݨی کٹھا تھیا کھڑے، اتھاں وی ہے یا کوئی نہ۔ جڑے رہوݨے میݙی ویڈیو نال، میݙی جانی۔ تے ماشاءاللہ میں تہاکوں ݙساواں، تقریباً تریجھا سال ہے، ٹھیک ہے نا، لڳا ݙیکھ کریں بندے واندے تھیندے ہن، جوں ہی واندے تھیندے ہن، اللہ پاک دی رحمت ایویں آوݨ شروع تھی ویندی ہے۔ لڳا ݙتے ہوئے، جیڑھے لڳا ݙتے ہوئے نا مزدور، اے مدیر شودے، تے پچھے او دعائیں منگدے پوندن، اللہ پاکا، توں اپݨی رحمت وسا، ٹھیک ہے، لیکن ساݙا اتنا رزق دا نقصان نہ کر۔ لیکن او تو خدا ہے، خدا ہے نا۔ او تے سب کجھ ڄاݨدے، کیکوں رزق ݙیوݨے، کیکوں نہیں ݙیوݨا، کیندے نصیب وچ ہے، کیندے نصیب وچ کینی۔ باقی دعائیں سارے منگدے ہن، الحمدللہ۔ اچھا، تے ہݨ آ ڳیا میں انہاں چھوٹیاں کھجیاں دے وچ، ٹھیک ہے نا؟ اتھاں ہݨ تہاکوں میں ݙکھاواں، پاݨی اتھاں ہے کوئی نہ، پاݨی گھٹ ہے، ٻہوں گھٹ ہے، ٻہوں۔ تے کوئی کوئی جا ہے جتھاں پاݨی کھڑے، پہلی پہلی ایندے اتے ہے۔ اڳتے کائنی میݙے خیال ہے، پتہ کائنی، اڳتے وی ݙیہدے ہیں ڄل۔ اچھا، تے کھجیاں ہن چھوٹیاں تے چھڑیاں تلے ہن۔ جے اگر میں کھڑے کیمرہ کوں سدھا چا کرواں نا، تے کھڑے نظر نہیں آندا پاݨی، ٹھیک ہے نا؟ تے اتھاں ہݨ ساکوں ٻہݨا پوسی، ٻہہ کے تہاکوں ݙکھیندے ہیں اتھاں پاݨی ہے یا کوئی نہ، کیا ترتیب ہے، ٹھیک ہے؟ اڳوں ٻئے پاسے۔ اچھا، تے اے تساں ݙیکھ گھدے نا، اتھاں پاݨی ہے، بارش آندی پئی ہے، پاݨی اتھاں اتنا کائنی، چھوٹیاں کھجیاں وچ، پروں وݙیاں وچ، وݙیاں کھجیاں وچ تے ڈھیر آ پاݨی، اتھاں کائنی، گھٹ ہے۔ تے ہݨ ڄلدے ہیں، تہاکوں ٻیا ہک ٻئی جاہ تے ماحول ݙکھیندے ہیں، ٹھیک ہے۔ اتھاں اتھاں سارا پاݨی ہی پاݨی ہوسی۔ جڑے رہو میݙی ویڈیو نال، تہاکوں ݙکھیندے ہیں ڄل او مکان، او جاہ، او زمین، جتھاں جیݙو کݙو پاݨی ہی پاݨی ہے۔ اے نیڑے تاں کائنی ہے، تاں دور ٻہوں، لیکن بارش وی وسدی کھڑی ہے تے تہاکوں ݙکھاوݨ واسطے ویڈیو کہ بارش دے وچ موسم، ماحول کیویں ہوندے، انجوائمنٹ کیا ہوندی ہے، او تہاکوں ݙکھاوݨ لڳا۔ اے انجوائمنٹ جیڑھی میں تہاکوں ݙکھیندا وداں نا، اے ہوندی ہے کنوارے بندیاں واسطے، ٹھیک ہے۔ باقی ایں موسم وچ شادی شدہ بندے دی انجوائمنٹ تساں سمجھدار ہو، سمجھ ڳئے ہوسو۔ اللہ پاک خیر کرے، خیر ہوئے۔ تے ڄلدے ہیں تہاکوں اڳوں ٻیا ماحول وی ݙکھیندے ہیں پاݨی والا، جتھاں سارا پاݨی ہی پاݨی ہے۔ تے ٻئی والا ہک چیز وی تہاکوں ݙکھیندے ہیں اڄ دی ویڈیو دے وچ۔ جڑے رہوݨے ساݙی ویڈیو نال، ٹھیک ہے۔ اللہ پاک خیر کرے، خیر ہوئے۔ ڄلدے پئے ہیں، اڳوں سفر کریندے ہیں تے تہاکوں اڳوں ماحول وی ݙکھیندے ہیں۔ تے جی ویورز، ڄلدے پئے ہیں ٻاہر، تہاکوں ٻاہر دا ماحول وی ݙکھیندے ہیں۔ ٻاہر پاݨی ہے میݙے خیال وچ، بارش زیادہ ہوئی ہے نا، تے پاݨی ٻاہر وی ہوسی پیا۔ تے ڄل کے ٻاہر دا ماحول وی تہاکوں ݙکھیندے ہیں پاݨی دا۔ ٻاہر پاݨی کھڑے یا نکل ڳئے ہوڑے، راہ کر ڳئے۔ روڈ ہے نا، اڳوں روڈ تے جھک ہے۔ تے اتھیں ڄل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ کھݙے ہن جیڑھے او فل پئے کھڑے ہن پاݨی نال، جیڑھی بارش وسی ہے۔ ہݨ جیویں بارش آندی کھڑی ہے، تہاکوں ول وی ݙکھا ݙیندے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رحمت، رحمت، رحمت رب سوہݨے دی ہے کہ پاݨی روڈاں دے اُتے ہے، واہندی ودی ہے، واہندی۔ سعودی عرب دے وچ رحمت واہندی ودی ہے روڈ تے۔ تے جیڑھا بندہ آ ویندے، او رحمت چا گھندے۔ جیویں کہ میں ہݨ آیا کھڑا ہاں، میں وی چا کے تہاکوں ݙکھینا واں، چودی ہے یا کوئی نہ۔ اے دروازہ ہے پچھوں۔ ٻاہر نکلو نا، سامݨے دریا ہے۔ اے پاݨی اُݙو کولوں آندا پئے، او سامݨے او جا کھلے۔ او پروں بر ہے، زمین خالی پئی ہے۔ او تاں پاݨی کائنی ویندا پیا۔ شہر دے وچ نا، سعودی عرب دے وچ تنگی تھیندی ہے بارش ویلے۔ پاݨی روڈاں دے اُتے ہی کھڑ ویندے، کیونکہ شہراں وچ جئیں پکیاں ہوندیاں نا، اتھاں پچھے پاݨی جمع تھی ویندا ہے۔ او تاں جلدی ویندا نہیں، پچھے ہی تاں آندن ول مشیناں ݙیہدن ہک ݙو واری، جے اگر کوئی راہ تھی ونڄے پاݨی دا تاں ٹھیک ہے، نہ تاں ول پچھے مشین کڈھ ویندی ہے پاݨی، موٹر لا ویندے نے روڈاں دے اُتے، موٹراں لائی ویندے، پاݨی کڈھ ویندے۔ تے ایݙو وی ݙیکھو ماحول، ایݙو وی ماحول ہے، سارا ایݙے ڈھیر پاݨی ہے۔ ایݙے جھک ہے، ایݙے پاݨی مزید اڳوں ڈھیر کٹھا تھیا کھڑا ہوسی۔ اُݙے ڄلدے نسے، کیوں بارش آندی کھڑی ہے، بارش ودھ ودھ ویسی، ولا اساں پھس ویسوں۔ جے بارش کھڑ ڳئی، ول تاں اُݙ کے ڄلوں، پاݨی او کھڑ ویندے، اڳلی ویڈیو دے وچ ݙکھیسوں۔ تے ایݙو اے دروازہ ہی کھلیا کھڑے پچھوں مدرسے دا، ݙیکھو۔ اے ہوا نال کھل ڳئے۔ میں کھولی آیا، لاک جیڑھی او ݙتی ڳئے نا، لاک کھلی ڳئی تے ول ہوا نال اے کھل ڳئے پورا۔ اے سامݨے جو در تے نکلو نا ٻاہر، سامݨے مزرعہ آ ویندے۔ ایں مزرعے دی اپݨی ڳالھ ہے، اے مزرعہ وݙا ہے۔ اچھا، سعودی عرب دے وچ نا گاݙیاں، سعودی روڈاں تے جیڑھی آندی ہے نا گاݙی روڈ تے، اس دے پچھے او سپیڈ ݙیندا، گاݙی دے ٹائر دھوئی ونڄے، ول پاݨی سک ونڄے۔ اتھاں ہوندا پکا ہے، مٹی شٹی کائنی والا حساب کائنی، مٹی والا ریت ہوندی ہے، ریت نہیں بکدی ٹائر کوں۔ جیویں کہ پاکستان دے وچ رافاں مچ ویندے نا، اتھاں اوں کائنی۔ روڈ ہے نا، روڈ اُتے ہی پاݨی ہوندا، روڈ دے اُتے مٹی کائنی ہوندی، نہ ریت ہوندی ہے، ریت نہیں بکدی ٹائراں کوں، گاݙیاں چھکی تے رہندی ہے بندہ۔ اے ماحول آوے بس۔ تے بارش ودھدی ویندی ہے تے ڄلدے آئے ہݨ اندروں، یہیں کریندے آئے ویڈیو دا اینڈ۔ امید کرنا میری ویڈیو چنڳی لڳی ہوسی، جے چنڳی لڳی ہووے تے میرے چینل کوں ضرور سبسکرائب کرݨا ہے، ویڈیو کوں لائک کرݨا ہے، دوستاں نال شیئر کرݨا ہے۔ فیس بک تے ݙیہدے پئے ہو تے فیس بک پیج کوں فالو کر گھنسو۔ ٹھیک ہے بس، تے یہیں کرݨا ہے ویڈیو دا اینڈ، ولا اڳلی ویڈیو، تب تک لیے اللہ حافظ۔ پاݨی دا بھریا کھڑا نا۔ ہیلو، السلام علیکم، کیا حال ہے سائیں؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ سائیں، موسم وی آئی پی بݨیا کھڑے، بارش وسدی کھڑی ہے تے اساں ٻاہر کھڑے ہیں تے آئے ودے سے ٻکریاں کوں گھاہ سٹݨ تے میں آکھیا کیوں نہ اپݨے ویوراں کوں اتھاں دا ماحول ہی ݙکھا ݙیواں، موسم جیڑھا اڄ دا بݨیا کھڑے نا، اے وی ݙکھا ݙیواں۔ تے کیا حال ہن تہاݙے؟ خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا ناں ہے کلیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حاجی صاحب 507۔ تے جی ویورز، اڄ دی ݙیہاڑ دا جیڑھا ساݙا اے ولاگ ہوسی نا، ویڈیو جیڑھی ہوسی نا ساݙی، اے تہاکوں اڄ دا اتھوں دا ماحول ہی ݙکھاوݨا ہے۔ ایݙو دا ماحول ہی ݙکھاوݨا تہاکوں۔ اے مطلب اونویں میں ݙکھائی رہیا ہاں، لیکن ہݨ وسدی بارش دے وچ، ہݨ وسدی بارش دے وچ تہاکوں اتھوں دا ماحول ݙکھاوݨا میں۔ اونویں ݙکھائی رہیا ہاں، ݙٹھی کھڑے وئی جا کوئی ایسی ویسی ڳالھ کائنی۔ تے اُتے ݙیکھو بادل۔ اچھا تے ویورز، اڄ نا اتھاں پہلی دفعہ مدرسے دے اندروں پاݨی جمع تھیا کھڑا ہے۔ تہاکوں پاݨی ݙکھا ݙیواں، جیڑھے کوئی بارش دے ٹٻے بھرے کھڑا۔ اے لائن وار ہر لائن وچ نا پاݨی کھڑے ہوئے۔ او پہلی لائن وچ کھڑے، ݙوجھی وچ، تریجھی وچ، چوتھی وچ، سارے اتھاں مدرسے وچ پاݨی کھڑے۔ اندازہ ہے میݙا ایویں پروں چھوٹیاں کجن اتھاں پاݨی کائنا ہوسی۔